Ja, Wachtfruit, Wachtfruit, Ja, Wachtfruit. عصير مراكش جاب لكم الجديد فروت عصير بالفواكه غني فيتامين سي يعطيكم النشاط اللي تحتاجوه كبار وصغار كل نهار. جا وقت فروت، جا وقت النشاط، جا وقت فروت، جا وقت فروت. ونزيدكم الحجم العائلي بستة دراهم فقط. Chers amis internautes, bonjour, c'est l'ODJ Média. Vous nous connaissez, vous nous suivez, Spotify, YouTube, Facebook. Nous avons énormément de personnes qui aiment nos émissions. Nous vous remercions parce que vous nous partagez et c'est ce que nous vous demandons. Ayez l'amabilité de pouvoir partager ces émissions. On parle du Maroc, on parle d'informations qui sont novatrices, qui sont très importantes et qui peuvent aussi orienter ou des carrières ou des business. Je voudrais aussi attirer votre attention sur ce magnifique magazine, l'ODJ Mag, que vous pouvez trouver sur notre plateforme, l'ODJ.ma. Vous pouvez l'imprimer. C'est un recueil de pas mal d'articles et qui peut vous donner énormément d'informations. N'hésitez pas à le consulter via notre plateforme, l'ODJ. Vous me connaissez, vous savez que je suis Fawzia Barrache-Bousquet, la présidente fondatrice de l'association Maghreb Secours. J'ai le plaisir d'être en contact avec énormément de personnes sur le Maroc, beaucoup de profils, et c'est pour cette émission Axiom que j'invite nos amis à venir vous parler de leurs spécificités et de ce qu'ils font. Alors, j'ai une personne qui m'a beaucoup intéressée, car je l'ai rencontrée lors d'un salon à l'EMEC Expo qui s'est tenu à Casablanca, il y a quelques semaines. Et j'ai demandé à ce monsieur qui s'appelle Fawzi. Donc, m'appelant moi-même Fawzia, ça m'a beaucoup intéressé de parler avec Fawzi. J'en trouve rarement des Fawzi. Donc, Fawzi, tu t'appelles Fawzi Talhi. Ouais. Tu es docteur vétérinaire et tu as mis au point un système extraordinaire qui m'a beaucoup plu. Tu peux nous parler de toi ? Qui es-tu ? Sur quelle ville vis-tu ? Et qu'est-ce que tu as fait jusqu'à maintenant, Fawzi ? Je vous remercie, Fawzia, pour votre invitation. Avant de répondre à votre question, je voudrais vous remercier du fond du cœur pour votre temps, pour cette invitation. Du coup, notre croisade sur le salon EMEC Expo a été une histoire de train qui se croise. Une histoire de train, une croisade de train, donc un destin. Peut-être qu'on porte le même nom, le Fawzi, Fawzia, c'est toujours la victorieuse. Ouais. Et du coup, on a parlé de ça, que les gens qui portent le Fawzi, Fawzia, ce sont des gens qui portent un message envers la société. Mm-hmm. Et voilà, du coup, on a aujourd'hui Fawzi Najah qui a mis en œuvre la voiture hydroélectrique, oui, devant sa majesté. Oui, c'est fantastique, j'en ai parlé dans sujet, on a été vraiment pris pendant 1h30, je pense, sur le salon EMEC Expo à échanger avec vous. Donc, je te remercie beaucoup du fond du cœur. Et donc, je me présente, je suis Fawzi Talhi, donc je suis un vétérinaire, comme beaucoup de vétérinaires au Maroc. En 2014, j'ai eu une simple idée d'offrir une application, une solution, à vrai dire une solution pour les éleveurs au Maroc ou en Afrique. Donc, ces éleveurs, ils souffrent toujours de gros problèmes de productivité. Ils ont des pertes énormes au sein de leur élevage, que ce soit avicole ou autre. Et donc, j'avais porté ce rêve. Ce rêve. Excuse-moi, Fawzi, tu parles en français très bien, mais nous avons des éleveurs qui ne parlent que le Darija. Tu peux aussi traduire un petit peu ce que tu dis en Darija, parce que ça intéresse beaucoup nos éleveurs. Voilà. Merci beaucoup. Donc, en 2014, j'ai eu une idée que je vais présenter un solution pour les morpillins de l'étouagine qui ont eu un problème de problèmes qui ont eu un problème de l'étouagine. Et je suis allé à Marrakech en 2014. مشيت لمراكش باش نحط باش اول مره نتلاقى مع لي زونتربرونور. جيتي با ما كنتش هذيك الساعه مقاول، كنت طبيب بيطري خاص،
وكنت كنقلب على سبيل باش نحط هذا المشروع نحقق هذا المشروع. كان واحد الحلم ومشيت لمراكش وكتبوا عليا تلكل دوبي 2014 من 2014 كتبوا عليا تلكل ودابا في 2021 بقيت خدام على داك المشروع واخا بقى محطوط، ولكن في 2021 قررت باش نخرجوا وعملت جميع الوسائل باش نخرجوا 2021 بديت خدام عليه. واليوم لو دي جي كتعرض عليا باش نقدم هذا المشروع اللي كان هو حلم في 2014. يعني الاستوار القصة ديالي زعما قصة ديال الحلم اللي تحقق، وبالله انسان اللي عنده شي حاجة في دماغه راه كيوصل ليها. On va regarder la capsule de présentation que tu as eu la gentillesse de nous envoyer et nous allons demander à nos amis internautes de la regarder avec nous. انت مربي دواجن كتربي دجاج ولا بيبي وعندك مردوديه ضعيفه وبالتالي المداخيل ديالك ضعاف وما عندكش اللي يواكبك في الانتاج ديالك نهار بنهار، فما عليك الا تحمل تطبيق جي اس تي افيكول على البلاي ستور وتسجل بخطوات بسيطه. تطبيق جي اس تي افيكول كيواكبك طيله فتره الانتاج وكينبهك في حاله استشعار مشكل في الوفيات ولا مشكل في الاستهلاك اليومي للعلف عند الدواجن ديالك، وكذلك كيتبع معاك الانتاج والوزن نهار بنهار. بالاضافه لهذا الخاصيه التطبيق كيمكنك من تدبير الموارد البشريه ديالك وتنظيم برامج تلقيح ضد الامراض وتدبير المصاريف والمبيعات وكذلك الارشيف الخاص بالفيرما. كليك على البوطون لتحت واستفد من جميع هذه المزايا مجانا. C'est extraordinaire. Pourquoi? Parce que on parle d'un nouveau business, à savoir pouvoir associer l'intelligence artificielle avec le poulet de chair. Alors, on parle d'un poulet de chair qui en 40 jours peut nous donner 2,5 kg de viande, alors que nous, pauvres petits éleveurs du dimanche, nous avons des poulets Belgi qui nous donnent à peine 2 kg au bout de 2 ans de vie. Le Maroc est un pays qui a besoin de volailles, on consomme beaucoup de volailles. Combien de volailles est-ce qu'on consomme par an? Est-ce que tu as une idée à peu près de ce qui se consomme ici au Maroc? و ماروك في المغرب كان معدل الاستهلاك تقريبا حنا كنجوز 725 الف طن ديال اللحوم البيضاء. اللحوم البيضاء يعني اما دجاج او بيبي رومي كنجوز 725 الف طن. هذا الانتاج هذا كيغطي جميع الاحتياجات ديال السوق المغربيه والمواطن المغربي من ناحيه اللحم ديال الدجاج الرومي. هنا كندوي على الرومي. في هذا الاطار حنا دونك سي تان مارشي هو واحد السوق اللي هو كبير فيه واحد 160 الف منصب شغل مباشر، ومن غير مناصب الشغل غير المباشره واحد هنا كنتكلموا على 32.5 مليار ديال الدرهم ديال لانفيستيسمون ديال الشيفر دافير اللي كاين تما. دونك واحد الدومين اللي هو كبير وحنا اتجهنا ليه باش نقدموا واحد الحل لهاد الناس لهاد العينه اللي كتعيش في العالم القروي اللي عندها مشاكل لا على مستوى تعليميه في الاساس ولا على مستوى تدبير هاد المشاريع اللي هي ديال الدواجن واللي في العالم القروي. Je suis très en contact parce que j'aime la campagne, j'aime les douars et je m'y rends très souvent. Je suis très en contact avec des petits agriculteurs qui ont tous envie de faire un projet. Ce que je remarque, c'est que nous avons eu une population issue du monde rural qui est partie s'installer sur les villes pour travailler et qui n'ont pas trouvé leur bonheur. Pourquoi? Parce que dès qu'ils gagnent une paye de 3000 dirhams ou de 2500, ils remarquent qu'ils dépensent tout leur argent, ne serait-ce que pour vivre, se loger, se nourrir ou pouvoir bouger un petit peu. Et chaque fois qu'ils reviennent au village, ils se disent, eh bien la vie, surtout après la Covid, la vie est bien plus agréable dans mon village, je suis près de ma famille, je suis avec les miens, je vis selon mes coutumes. Mais quand je les entends parler, quand je me penche sur leurs attentes, eh bien j'ai toujours le même son de cloche. J'aimerais faire un projet. Je veux faire un projet. Je ne sais pas quoi faire. J'ai économisé au bout de quelques années de travail sur la ville, j'ai économisé un petit peu d'argent et je rêve de faire un projet. Pourquoi? Parce que ce milieu rural, ce sont des terres qui sont parfois laissées en jachère, malheureusement. Pourquoi est-ce qu'on importe du blé alors qu'on peut produire plus de blé par ces terres
qui sont parfois à cause des héritages, qui sont sans culture. Et c'est un déchirement, c'est un problème. Il faut que le ministère de tout ce qui est l'agronomie et autres puisse un peu se pencher sur ces terres qui restent des années sans être cultivées. Nous avons des jeunes agriculteurs qui veulent sortir un petit peu de cette petite agriculture rurale et qui veulent faire un projet, mais ils ont peur de dépenser de l'argent en disant « mais si j'ai une maladie, tous mes poulets peuvent mourir et tout mon argent va partir ». Donc ils ne sont pas rassurés, surtout qu'on sait qu'aujourd'hui les virus peuvent arriver via le ciel. Ouais. Hein, ça peut, on sait très bien que les oiseaux migrateurs peuvent amener des virus et que le poulailler, ça peut être aussi dans la nourriture. Et on n'a pas toujours le vétérinaire à la maison et on ne peut pas toujours l'inviter à venir passer la journée à côté du poulailler. Donc si j'ai un peu d'argent et si je veux faire une petite exploitation ou une exploitation de poulet, pourrais-tu me répondre en darija, qu'est-ce que je dois faire en sachant que j'y connais pas grand-chose ou bien je connais que ce que mes parents m'ont appris et je ne sais pas ce qui va se passer. Est-ce que j'ai raison d'investir mon argent ou est-ce que j'ai tort? Qu'est-ce que toi, Fawzi, tu peux faire et comment tu peux répondre à mon attente? Il y a le SS, dis-moi, en tant que municipal, que Baïtaré ou que fondateur de l'application, qu'un des associés اللي كيعيشوا في المدينه واللي بغاو يجوا للباديه ما بقاوش الناس كيمشوا دابا كاينه واحد الهجره من الباديه للمدينه وكاينه واحد الهجره انفيرس يعني في الاتجاه المعاكس الناس كيمشوا دابا من المدن للبوادي كاين الناس اللي كنعرف و سي سور كو راه مأكد انك تعيش في الباديه راه ماشي هي تعيش في المدينه افيك تو واحد الهواء نقي واحد لونفيرونمون نقي واحد البيئه نقيه الحمد لله انسان اللي بغى يتجه لهاد بغى يتجه يعيش في الباديه ويدير مشروع ديال الدواجن ولا شي حاجه خصو ياخذ نصيحه مثلا في مشروع الدواجن مؤخرا تكلم معايا واحد السيد في الدار البيضاء مقاول معروف في الدار البيضاء وباغي يدير هذا المشروع والحمد لله يعني كنعطوه النصائح باش يتوجه يعني انسان اللي بغى يمشي للباديه ويدير مشروع راه هو مشروع اللي كيكلف اموال وخاص واحد النصيحه اللي بعض المرات كتنقص عليك بزاف الخسائر تقدر تكون شي مشاكل اللي تجي من بعد بحال السيد بحال دابا نصحته بالله خاصو مثلا واحد لاغريمون يعني واحد موافقه من وزاره ديال الفلاحه باش يمشي يدير هذاك المشروع ديال الدواجن اللي كندخلوا في الدواجن اللي هي عصريه ما كندوش في البلدي كتفوت 500 راس كتخصك واحد الرخصه يعني اللي بغى يشري اصلا الارض ديالو راه خاصو خاصو يكون عنده واحد المسافه بينات واحد الشجر ديالو اللي كيدير هذيك المهنه ديال الدجاج الرومي ولا بيبي رومي يعني هذه في الاساس قدر هو يكون متجه باش يدير هذا المشروع ولكن يشري الارض ومن بعد يلقى هذيك الارض ما صالحاش باش يدير يعني انسان محبذا يتصل بالاصدقاء ديالو تصل بطبيب بيطاري ولا الناس ديال العال في الوزينات ولا مهم انسان عندهم غولاسيون اللي على بال اللي يقدروا يرشدوا ولا يتصل بمكاتب ديال وزاره الفلاحه ولا لونسا الناس يرشدوا باش ما يكونش واحد الكاس واحد غاسبياج ديال لارجون ما يكونش واحد انسان يخسر الفلوس ديالو على والو ولو بغى يدير هذا المشروع هو كما قلتي لا فوزيه فيه مشروع فيه واحد لو ريسك فيه واحد لو ريسك بزاف لان كاين امراض كتنتقل بالريح ايفيكتيفمون كاين امراض كتنتقل كاين واحد خاص ان سافوار فير حنا اللي كنقدموا للمربي سكو بلا ما عيط كل نهار يعيط للطبيب البيطري ولا يعيط واحد مستخدم فعال في الدواجن كان مهندس زوتيقني يقدر حنا عندنا ديك النصيحه كتوصلوا نهار منها عنده واحد القياده في هذيك في لابليكاسيون ديالو حنا لو ديجيتال جعلناه في الرقمي جعلناه في خدمه التنميه القرويه وفي خدمه هاد المربي بلا ما يحتاج يعيط لان حنا عندنا واحد لا ميسيون اون بليس كو سا عندنا واحد لا ميسيون اجتماعيه سوسيال سيتادير كو هاد الناس اللي ضعاف كنعطيوهم واحد لا غراتويتي وكنواكبوا الناس ديال باش يطلعوا وحنا الحمد لله دابا بدينا هادي شي شهر ونص باش لونسينا لابليكاسيون في au niveau commercial, les réseaux sociaux, on a le site d'Yana, où on a un grand retour de parcours les éleveurs, les qui taslobina en harbana. On a vu des témoignages donc dans cette capsule. On va parler argent. Combien dois-je avoir comme argent pour débuter un projet, tout en étant
en contact et branché sur la connecté avec l'application. Combien je dois avoir dans ma poche pour commencer un projet? Un projet, c'est combien de poulets? C'est quoi les installations? Combien ça coûte? حنا في هذا الاطار كنتكلموا على الدجاج الرومي ولا البيبي الرومي، هما اللي واحد الاستثمار اللي ماشي صغير. يقدر الانسان يسمع الدجاج يقول راه ماشي استثمار، ماشي غير اون فان دو كونت هو الدجاج، ولكن هذا الاستثمار حنا ملي كندوي على فلاح صغير في هذا الميدان كندوي على واحد الفلاح اللي كيربي 6000 راس، ابتداء من 6000 راس. 6000 راس باش تربيها خاص الارض، خاص واحد تبني واحد المحل اللي يكون معترف به من الدولة كتسمى لومولوغي من لونسا، يعني ديجا الارض وهاد المحل كيكون دو لارجون، يعني كاين واحد الثمن تمايا تقدر تكون ابارتير من واحد تما على الاقل واحد 30 40 مليون مغربيه. وعاد نهضروا على لي انستالاسيون والتجهيزات اللي خاصها تكون تما قبل من هاد الشيء اللي مهم في هاد الدومين، هو خاص العرف. يعني الفلوس كتبقى على انسان محب لهذاك الدومين، ولكن يكون عارف اشنو كيدير، لان ماشي دومين اللي هو ساهل، ودومين عنده خصائص ديالو، كيحتاج واحد الدورات التكوينيه، كيحتاج وحوايج اخرين باش كتقدر. وحنا في هذا الاطار كنقدموا دورات تكوينيه للناس اللي بغاو يمشوا في هذا الاتجاه. دونك 43000 درهم ا بو بري سي je pense كنظن ان هذا المشروع على خاص الارض اللي كانت الارض على حساب الثمن ديال الارض، عاد تبني فوق منه هذاك المحل اللي كيسموه الفلاح الكوري، وخاص واحد لوموليغاسيون فو دو طون. كاين الناس اللي كيبغوا ما كيمشوش يكرو هذاك الشيء، كيمشوا كيكريو شي كوري موجود، شي فيرما موجوده، وكيخدموا هذيك الطريقه. حنا اعتبرنا انه كرا ما كانش عنده هذاك الشيء ولا هذاك الشيء ديالو، راه اون با بارلي الا كنتي غتربي 6000 راس، ميتنون 6000 راس راه تقريبا 240000 درهم، 240000 درهم اللي هي في غاديك 6000، غير في هذيك 6000 راس اللي غادي ديرها بوندون واحد لا بيريود دو 41 حتى 45 يوم. سا رابورت كومبيان بور ان انفستيسمون دو 240000 درهم؟ كومبيان سا بو رابورتي؟ سا بو رابورتي بون يا با كاين بعض المرات كيكونوا لي بيرت، سي ان دومين اللي فيه الطلب والعرض، الطلب والعرض على حسب الطلب والعرض في السوق المغربيه. ماتنا اليوم الدجاج كيتباع ب 25 درهم، 25 درهم للمواطن المغربي. 28 كازابلانكا 28 درهم لو كيلو دو بولي، 28 درهم في الدار البيضاء بدون اللي هما متوسطة 25 درهم. تكلفة الإنتاج اليوم 16 درهم، دونك نقدر نقولوا بلا كاين واحد لامارج ديال الربح ديال 8 درهم اليوم. 8 درهم ماشي غير الفلاح، لأن كاينين ناس أخرين، كاين النقال اللي كينقل هذاك الدجاج، كاين اللي كيبيعوا، يعني كاين واحد السلسلة. وبعض المرات الفلاح في غالب الأحيان كانوا الفلاحة سيرتو في الكوفيد عانوا بزاف، وكان واحد النص فيهم ما بقاش دابا كيدير التربيه. هادشي علاش الدجاج غلا، لان النص فيهم خسر في لا بيريود ديال الجائحه، وخسروا راس مال، عندهم حاليا عندهم كريديات، اللي يعني كاين مشاكل بزاف في القطاع اللي ادت لهاد الامور. الربح هو في الحقيقه كيعتمد على اي واحد الا كيعرف يكون عنده مردوديه كبيره. يعني انسان اللي خدام بواحد الطريقه نقولوا حنا عشوائيه منظماش، راه يقدر يكون عنده مردوديه ضعيفه، ما كيكونش عنده واحد هامش الربح اللي كبير، مقارنه بواحد الانسان اللي كيخدم بتقنيات وكيتبع كيخدم بتقنيات اللي هي كيكبر المرض، كتمنحو انه يكبر المردوديه ديالو. هذاك الانسان ديما كتكون عنده لا مارج كبيره، وديما كيقدر يعيش في السوق. ولحد الان اللي باقين خدامين دابا في هذا هاد الواقع اللي حنا عايشين فيه، 28 درهم للكيلو، 25 درهم للكيلو، هما الناس اللي عارفين كيخدموا بتقنيات اللي هما حديثه، ما عندهمش خسائر كبيره، اللي عندهم مردوديه مرتفعه. On sait que le poulet doit être éclairé toute la journée, toute la nuit, surtout qu'il faut jamais éteindre. Il y a les nouveaux systèmes solaires qui permettent aussi d'économiser parce que l'électricité est très chère au Maroc. Donc, d'ailleurs, elle devient aussi très chère ailleurs, hein, c'est pas qu'au Maroc. Mais on peut aussi économiser avec des systèmes, des panneaux solaires, avec des stations photovoltaïques qui peuvent aussi amener. Mais ma question, ça serait si je devais commencer un projet, quelle serait la période la plus propice? Est-ce qu'il vaut mieux commencer un projet en été, au printemps? Quelle est la période qui est la plus recommandée pour faire ce genre de projet de poulet? الحقيقه لا فوزيه، هذا السؤال مهم بزاف، لانه
الوقت اللي كتبغي تبدا هذا البروجي كاين واحد الاشكاليه في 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 هذا القطاع, هو خاص يكون واحد لا بيريود اللي يكون عند الطلب على الدجاج كبير. يعني انسان يختار واحد البيريود اللي يكون فيه السوق مرتاح, يكون عنده هامش الربح يكون كبير. هذه اهم كيبان لي اهم نقطه باش تبدا هذا المشروع, هو تختار الوقت اللي غتبدا فيه. نقدروا نقولوا كاين الناس اللي كيبداو في الصيف ملي كيكون رواج في الريستورات كيكون طالب على الدجاج, تما تقدر تبدا ما كي وقدر نقولوا تقدر تبدا يعني هاد تبدا في واحد الوقت اللي ما يكونوش مثلا ثمن ديال الفلوس غالي. يعني خصك تاخذ في الاعتبار ان السوق ملي تنتج تكون عندك واحد هامش الربح, لان الا جيتي في واحد اللحظه في واحد الوقت في العام يقدر مثلا تنتج ولكن ما يكونش طلب بزاف ويكون عندك مشكل من بعد. On va regarder d'ailleurs une capsule pour mieux comprendre encore. Je peux avoir de l'eau. Oui, oui, ça va très bien. C'est sur ma main. D'accord. Donc, c'est une capsule qui est très intéressante et qui nous apprend beaucoup de choses parce que ces jeunes. Ils aimeraient avoir à faire des projets, mais malheureusement, les vétérinaires se trouvent à des kilomètres. Comment est-ce que cette application, comment tu as eu l'idée de faire cette application? Qu'est-ce qui t'a inspiré de faire cette application, Fawzi? ولاحظت بلي الفلاحة عندهم واحد الخصائص كبيرة. كنت كنخرج للتيران كان عندي 22 جماعة في النيفو ديال على مستوى إقليم جديدة, كنت كنعطي لي زوتوريزاسيون للفلاحة وكنت كنخرج لعندهم. ديك الساعة ما كنتش باقي خاص, كنت باقي في الدولة, وكنت كنلاحظ بلي كيعاني من واحد المشاكل كثيرة. كنت كنوقف على دي مختلط على معدل الوفيات اللي كيفوت 50%, الناس اللي عندهم خسائر, الناس اللي تكبدوا خسائر كثيره. وهذا هو زعما المحفز اللي جعلني نفكر من بعد ندير هاد لابليكاسيون ونمشي في هاد الطريق. Quel était tes contacts avec le ministère de l'agriculture? Est-ce que tu es soutenu? Est-ce qu'on t'a demandé si cette application comment elle fonctionnait, s'ils pouvaient la promouvoir? Est-ce que tu es tout seul à avoir fait cette application ou est-ce qu'il y a d'autres applications? لا انا الوحيد اللي درت هاد التطبيق. هو بصراحة احنا الوحيدين اللي كاينين على مستوى المغرب, على مستوى افريقيا, حتى على مستوى العالم, جديبيين على مستوى العالم بالنسبة للناس المحترفين الصغار والمتوسطين. باسكو حنا كنستهدفوا الناس المتوسطين والصغار, في المربيين الدواجن الصغار والمتوسطين. كاينين حلول اخرى بالنسبة للناس الكبار, المربيين الكبار عندهم حلول اخرى كتستعمل في البي سي, كيستعملوها في الاورديناتور. حنا اتجهنا باش نبسطوا هذاك المعرفه ونجعلوها ديسپونيبل في التليفون, شي حاجه اللي ما كايناش في العالم. حنا الاول الحمد لله من المغرب من هنا اللي قدرنا نديروا هاد الامور, نبسطوا هذاك المعرفه توصل في التليفون. يعني حنا حتى في الطريقه باش خدمنا بطريقه مغربيه وخدمنا بطريقه ديالنا, تيستينا بوندون 2 ans. بالنسبه للكونتاكت مع وزاره الفلاحه, حنا بدينا بوحدنا, بديت بوحدي. ابخي تلاقيت مع ناس اللي عاونوني في الديفلوبمون ولقيت المشاكل بوحدي. الحمد لله جيتي سوتني من بعد مع واحد لانكيباتور امباكت لاب اللي عطاونا التكوين من 2021, اختاروا هذا المشروع باش يكون في الواجهه, عطاونا التكوين ومن بعد عطاونا الفينانسمون. والحمد لله دابا عطى الثمار ديالو وهو موجود في السوق, وحنا الحمد لله كنفتخروا باننا من الاوائل اللي في افريقيا وحتى في العالم اللي كيقدموا هاد التطبيق للفلاح الصغار والمتوسطين, مربي الدواجن في الصغار والمتوسطين.
Tu étais au salon de Meknès, tu étais présent lors du SIAM J'étais présent moi personnellement, كنت انا حاضر شخصيا ولكن ما كنتش حاضر كشركه للاسف يمكن ان شاء الله نحضروا كنا حاضرين حنا في في الصالون ديال الدواجن اللي كيدار في كازا كيتقام في نوفمبر كل نوفمبر من كل عام كنا حاضرين تما مكناس سيتان كارفور اللي كيتجمعوا فيه بزاف لي بروفيل وحنا كنمشيو على دي صالون ان بو بلو بروفيسيونيل اللي كيكونوا مهنيين اكثر بحال الصالون ديال البي مهني للدواجن اللي كيدار في كازا في شهر 11 كل عام. Je t'ai mis en contact avec Ahmed El Nembre, qui est un grand ingénieur agronome qui se trouve à Ismaïlia, en Égypte, et qui a parlé avec toi au téléphone, qui t'a expliqué qu'en Égypte, on fait énormément d'importations de poulets, notamment du Brésil. Est-ce que tu penses que demain, au Maroc, on va pouvoir, avec les moyens marocains, je sais que la graine qui nourrit le poulet est chère, malheureusement, mais est-ce qu'on va pouvoir devenir un pays exportateur ou de transformation de poulets ? Parce qu'on a l'Afrique subsaharienne qui est aussi un gros client. On a l'Égypte, on a aujourd'hui des accords commerciaux avec beaucoup de pays qui font partie du Moyen-Orient, du Machrak, de l'Afrique de l'Ouest ou de l'Afrique subsaharienne. Qu'est-ce qu'il en est ? Qu'est-ce qu'il en est de cette production marocaine ? Est-ce qu'elle est simplement locale pour le local ou est-ce qu'on arrive déjà à faire de l'exportation de poulets ou de poulets transformés ? في الحقيقة دابا القطاع الدواجن كيلبي جميع متطلبات السوق الداخلية المغربية عافيك 725 ألف طن من اللحوم البيضاء كل عام هذا كيوفر زعما الاكتفاء الذاتي من ناحية اللحوم البيضاء حنا ما كنجيبوش من على برا اللحوم البيضاء المشكل اللي واقع للمغرب سيكو عندنا واحد الأمراض اللي ما يمكنش بها تقدر تكسبورتي الدجاج كوسوسوا مذبوح ولا حي لبلدان اخرين قدرت اكسبورتي على طريقه اخرى ترانسفورمي يعني محول يعني في دي برودوي دو بحال البرودوي دو مورتاديل دي تروك دو كروكيت هذوك ماشي مشكل ولكن اللي كيكونوا متريتين كيكونوا معالجين مي بس تصدروا كونجلي ولا مذبوح حنا عندنا واحد كاين عندنا مشكل يعني خاصنا واحد الخدمه او نيفو من الناحيه الصحيه البيطريه باش يبقاوش واحد النوع من الامراض باش نقدروا نصدروا الدجاج ديالنا اوروبا مثلا دابا اوروبا عطات لوتوريزاسيون عطات الرخصه للمغرب باش يصدر ليها الدجاج ولكن كاين الاشكال ديال واحد الامراض اللي ما كاينينش في فرنسا مثلا ولا ما كاينينش في اسبانيا ويقدر يعادي القطاع ديال تما هذا الشيء علاش كاين اشكاليات الحمد لله حنا كبلد كنزودوا السوق الافريقيه بالكتاكيت يعني مجموعه من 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 لي زوبيراتور اكونوميك جو بارل ايسي ديال الناس اللي كبار اللي كوفوار اللي كيصدروا الان الفلوس المغربي كيمشي حتى الكوت ديفوار انا حضرت نيت جيمي اون كونتاكت درت واحد اون كونتاكت واحد لوبيراتور اكونوميك مع بوركينا فاسو دونك كاين واحد ليشونج ابري جو بونس كو السوق المغربيه او هاد القطاع يقدر يمشي بعيد الى تفتحوا المجالات والنوافذ وكان واحد الخدمه باش نقدروا نصدروا منها اننا نقيو القطاع ديالنا من واحد الامراض اللي باش كتمنح لنا الفرصه ان الفلاح المغربي يمشي يولي يصدر على برا وخاصنا ان سيستيم دو تراسابيليتي يعني انسان اللي جاي ياكل دابا الدجاج في المغرب ما يعرفش من البلاصه هو الاصل ديالو هذا سيتان بروبليم او واحد المشكل اللي هو كبير لان ملي كتعرف الاصل ديال الحاجه دونك تكون عندك واحد التخصبيتي لو وقع عندك مشكل تقدر تمشي تعرف كواسا جيتي حنا خاصنا باقي عندنا هذه المرحله اللي خاصنا نوصلوا ليها تقريبا لا تخصبيتي الناس ديال لونس راه كيعرفوا هذه لا تخصبيتي او سورتو لي بلان زعما من الانتاج ديال المواطن خاصها تكون عندنا الحاجه اللي باقي ما عندناش واللي كتمنعنا باش نصدروا المنتوج ديالنا الاسواق الاخرى. On sait que le sous ce sont les fruits et légumes, on sait que le garbe ce sont les agrumes. Quelle est la région du poulet? Est-ce qu'on a une région bien spécifique du poulet? Où est-ce qu'on fait le plus de poulet ici au Maroc? هي في الحقيقة لجينا نهضروا على المنطقة اللي فيها البولي في المغرب
في الانتاج اللي في المغرب على حسب الاحصائيات، ورسميا واحد سوالم، لان تما كيطلع حتى السوق اليومي ديال الدواجن. كازا سي ان غران اغلوميراسيون دومان، الناس اللي كيكونسومي الدجاج، دونك حداه كاين حتى سوالم اللي كيكون فيه واحد لو كارفور، مي افري دير ماشي هو لو غران ريجون ديال il n'y a pas encore une grande région spécifique. كاينه نواحي اونتر جديده، كازا حتى قلعه صلاغنا بن قرير، لقاو لقينا بارابور واحد الاحصائيات بدنا هذوك الناس كاين تما اون برودكسيون. Est-ce qu'on aura un label un jour? Le poulet de, comme en France, vous avez le poulet de Bresse, qui est un label, vous avez le label rouge. Est-ce que vous, les vétérinaires, vous allez essayer de faire des croisements, de rechercher le meilleur poulet avec un goût le plus extraordinaire? Est-ce que demain, on aura la possibilité d'avoir un label, le poulet du Maroc? كاين مجموعه ديال لي لابيل، ما عرفتش بالعربي الدارجه شنو كيقولوا لي لابيل، يعني واحد لو لابيل تو مون سي سو كي لابيل. كاين مجموعه اللي كي بولي فيرمي لابيل، كاين مجموعه ديال الناس اللي ستمروا، هو قطاع صراحه مختلف على قطاع الدواجن البيضاء اللي معروفه، هو قطاع فيه لي لابيل. كاين الناس اللي داروا دي كوكلي، كاين الناس اللي داروا لو بيو، كاين الناس اللي كنعرفوهم دايرين لو بيو في نواحي ديال الرباط، دايرين الدجاج بيو كيتباع في مرجان، كيتباع بثمن سميتو ستان لابيل، ملي كنقولو بيو ستان لابيل. دونك كاين مجموعه ديال الناس مستثمرين في الحقيقه في المغرب اللي اتجهوا في هذا الميدان وعندهم دي لابيل، وكاين استثمارات في هذا القطاع. Tu es confiant Fawzi dans la production du poulet, dans le développement de cette filière? Est-ce que nous avons beaucoup d'internautes qui nous écoutent? Est-ce que pour toi tu leur recommandes de rentrer dans cette filière du poulet? Je sais que tu ne fais pas que du poulet. Ton application s'adresse, c'est vrai, au poulet de chair, mais pas que ça. Il y a aussi d'autres filières, que ce soit le veau ou que ce soit d'autres animaux comestibles. On ne fait pas beaucoup de lapin. Je sais que le lapin n'est pas beaucoup mangé au Maroc. Malheureusement, c'est très bon, mais on n'en mange pas, on n'en trouve pas énormément. Le pigeon, pas non plus trop. Hein. C'est pas une viande qui est trop recherchée. Mais par contre, est-ce que tu penses que la filière agricole, c'est un bon investissement pour un jeune qui veut se lancer? Est-ce que tu peux le rassurer, lui dire que s'il veut, on parle notamment, que ce soit à Ali ou à Mohamed ou à Wissam, de lui dire, voilà, tu veux faire un projet? Eh bien justement, je t'écoute. Je suis un jeune agriculteur, mes parents ont des terres, ce sont des petits ruraux, qu'est-ce que tu me conseilles? هي في الحقيقه دابا في المغرب كاين بزاف ديال كما قلت في القبيله، كاين هجره معاكسه، كاين الناس اللي ولاو كيمشيو من المدن للبوادي، هو من غير انك استثمار، هو في الحقيقه هو واحد لو بيان نيتر، انسان كيعيش في واحد الميليو اللي كافي متنفس، انسان كيرجع للاصول ديالو، كيتواصل مع الطبيعه، كيتواصل مع الحيوان، مع الشجر، مع الانسان، مع الحجر، يعني هذاك الروتور دابا كاين حنا كنلاحظوه كبروفيسيونيل، يعني كمهنيين في القطاع كنلاحظوا ناس اللي كيرجعوا يكونوا مشاو للمدينه. مالوغوزمون كما قلتي في اول مداخله، كاين الناس اللي كيمشيو يخدموا في المدن كيكونوا مفلحه، من بعد كيتهرت افيك دي بروبليم اللي في المدينه، كاين الحمد لله ان روتور. سي ان بون انفستيسمون. علاش ان بون انفستيسمون؟ يقدر يكونوا دي بتيت بيرت، يقدر يكونوا هو اي حاجه ماشي سهله، ولكن افيك العزيمه والانسان يكون ياخذ نصائح اللي يكون قريب، ياخذ نصيحه اللي هي مفيده، راه ما غاديش يوقع شي مشكل. والحمد لله كاين استثمارات، كاين مجموعه من الاستثمارات، وكاين تبارك الله ما يدار، كاين تبارك الله ما يدار بلا على جميع القطاعات، منهم قطاع الدواجن اللي فيه الحمد لله واحد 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 المستقبل اللي غيكون ان شاء الله زوين ان شاء الله. Tu es donc le patron de la société Better Apps. Ouais. C'est cela. Better Apps. Voilà, Better Apps. Et tu es le fondateur de l'entreprise GST Avicole. Le fondateur de l'application GST Avicole. GST Avicole. D'accord. Ouais. Donc l'adresse de ton site web, on la répète. Oui, c'est www.gstavicole.com. D'accord, donc www.gstavicole.com. Il n'y a pas de point ou quoi que ce soit entre GST et Avicole. Là sera gstavicole.com. www.gstavicole.com. Peut-être que vous avez vu sur les
مواقع التواصل الاجتماعي فيسبوك انستغرام لينكدين. Si vous avez des questions, n'hésitez pas, Faouzi est à votre disposition, ça lui fera très plaisir, parce que je pense que pour toi, quand tu vois de jeunes agriculteurs ou des agriculteurs qui veulent se réorienter dans une autre filière et qui pensent au poulet, parce que à chaque fois que je vais dans les régions rurales, on me parle souvent du poulet, hein, ça intéresse beaucoup de monde, surtout quand on voit que le prix du poulet, si je me souviens bien, je l'ai connu à 12 dirhams, et qu'aujourd'hui il est quand même à 28 dirhams, c'est quand même un investissement, ça commence à devenir un petit peu cher le poulet. Donc on espère qu'il y aura de plus en plus d'exploitations avicoles, et puis pourquoi pas faire aussi encore plus de l'exportation, surtout que les Africains adorent le poulet fumé, ils ont une particularité dans leur cuisine, c'est le poulet fumé. Les Africains adorent le poulet fumé. Et puis la transformation du poulet, parce que le poulet ce sont aussi des produits transformés. Même la personne, même le poulet mort, on peut le vendre pour les chiens. Les chiens mangent les viandes de poulet cru mort, il n'y a pas de souci. Puis vous avez le fumier de poulet qui se vend. Vous avez les œufs aussi. On ne vend pas encore les plumes pour faire des édredons, mais peut-être qu'un jour on y arrivera. Hein, ouais, ça serait une bonne chose. En tout cas, c'est intéressant. Est-ce que tu as un autre message à passer ? Est-ce que tu aimerais pouvoir encourager un peu tous ces jeunes et toutes ces personnes, de leur dire qu'il faut avoir confiance, que des fois on commence, ça ne fonctionne pas toujours la première fois, mais qu'il faut persévérer et que grâce à cette application, ils ne sont pas tout seuls, puisque grâce à cette application, ils ont le vétérinaire à côté d'eux pratiquement. Ouais, ouais. وفي الحقيقه الابليكاسيون كيعطيهم واحد النصيحه من الجانب الصحي ومن الجانب التقني ومن جانب مجموعه من الجوانب نهار بنهار الحاجه اللي ما كانش قبل. وفي الحقيقه اي انسان كيبغي كيصر انه يوصل لشي حاجه راه كيخصو يخدم عليها وغادي يوصل ليها. ولو كا ديال الجيسي افيكول في الحقيقه راه هو واحد ليستوار دو بيرسيفيرونس وواحد ليستوار ديال الصبر وديال ديال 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 المكابده باش انسان وصلنا لهاد النتيجه. كما عاودت لك القصه في قبيله راه حنا بدينا بفكره وهذيك الفكره دونك بقينا خدامين عليها توصلنا. و جو بونس الفلاح او اي واحد بغى يستثمر في هذا المجال راه كيبدا بفكره وكيصر عليها وكيصل ان شاء الله انسان كيخدم جميع الوسائل كيخدم جميع الاشخاص كونيكتا مع الناس اللي هما مهنيين في الميدان. وما كاينش ان شاء الله ما يكونش مشكل الانسان اللي كان عنده بيان اونتوري عنده ناس اللي قراب ليه اللي يقدروا ينصحوه وما يوقعوش ليه مشاكل من بعد. يعني انا كنشجع الشباب انهم يستثمروا ويكون عندهم فكر ويكون عندهم فكر ديال المقاوله وفكر ديال الاستثمار في الباديه على شله, لان الامن الغذائي واحد الحاجه اللي هي مهمه لبلادنا في ظل هاد الازمه اللي كنعيشوها دابا في اوكرانيا. كنشوفوا بالله حنا كاين ازمه ديال الحبوب كاين ازمه ديال الدواجن طالعين. يعني هذا هو الوقت المناسب للاستثمار في الامن الغذائي. وكان جانفيت لي جون زعما كان ادعو الناس يمشيو يستثمروا في الباديه وراه هو ديما سيتان بينيفيس لانهم في الحقيقه راه كيعاونوا البلاد كيعاونوا هذوك الناس كيعاونوا بزاف د المسائل كيغديو السوق المحليه بمنتوجات اللي مصيبه من هالارض المغربيه ودونك ان شاء الله غادي يكون على خير. Inch'Allah, c'était très intéressant. C'est aussi un moyen de trouver des débouchés professionnels pour des jeunes ruraux qui n'ont pas grand-chose à faire sur les villes, qui doivent rester peupler ces campagnes, ces douars, qui ont la possibilité quand même, il y a les outils pour gagner sa vie confortablement, pas s'enrichir, mais au moins confortablement, et de pouvoir rester, voir vieillir ses parents et grandir ses enfants. Le Maroc, c'est beaucoup de douars, c'est une région très rurale, nous aimons beaucoup. En tout cas, je vous remercie, chers amis internautes, c'était l'ODJ. N'hésitez pas à nous visiter sur toutes nos plateformes. Je vous dis à bientôt. Au revoir, Faouzi. Au revoir, merci beaucoup. Au revoir.